جی ساجد نور، چه تفصيلات ہیں وابدہ؟ کوئی ریسکیو ٹیم درد کا شنی شوہاز واسطہ؟ جی بالکل، پاکستان نیوی او محکمہ فشریز ریسکیو ٹیم میں ماہگیرانی شوہاز کنگا درد کا اچھونا ای ویل گوستگے روچا بوتا ورمارا چا سیادی دارو کے دریا ور شمبے او آئیے چوک آوادی چوکانی امرائیا تقریباً چار شمبے صوبے سر دریا شتا بلے انگتا واتر نبوتا گارو بیگوائیں دریا وردانی آندانا پاکستان نیوی موکمہ پیشریزا چھے ہمیں لوٹ کو تا بوتا کہ آنی کمک کنک بھی تو گاریں دریا ور چواس کنک بھی با مرچی پاکستان نیوی محکمہ پیشریز دیکھے مقامی اچھی کے اندیم آئی گی رستن دریا وردتا آؤں ہی گارو بیگوائیں دریا وردانی شوازا در کب تکاں بلے آنگا تھا شواز کنگ نبیت تکاں جی یہ موسم دریا بند دیکھوڑا یہ چھوں در کب تکاں جی بابتا منی اسسٹنٹ ڈائریکٹر پیشریز ارمارا گما گپو آل بود تکا آئیے گوشہ ہمیشہ کے محکمہ پیشریزا یکم جھونہ وگر دان کے سی او یک جولائی یا دریا یا شکار کنے کے سارا پابندی جتا چونکہ میں کرا اسی کہ یک نے مگے در قانونی ٹرالیں گا میں دریا انچو تباہ کو تگا میں مائی گیرانی روزگار چرائنی دستا چے شوتا نو مائی گیر مجبورا کے ایوڑے پابندیاں نچارن تو رمان دریا شکار کنا جی باز باز میں نتوار ساجد نور مانا تفصیلات تچے آگاہ کنگے واسطہ